السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد في قناة وصلتي أيمن ماد بورتوس. عاونونا بابوني للشان، اعملوا جيم للفيديو، اعملوا دي كومنتير، بلا سيرتو دي كومنتير، خلي الفيديو يطلع. متنساوش تعملوا بارتاج للفيديو متاعنا في الجروبات تاع الفيسبوك باش الشان تكبر، باش كيف نلقى تفاعل نخدملكم برشا اكزرسيسات بحول الله. وان شاء الله نتوما وقت اللي نتوما تتفرجوا في الفيديو تكون صحتكم اهم حاجه، صحتكم تكون لاباس وتكونوا بخير. حط الكتف في وذنك، كان فما حس ابعد على اصحابك وركز معايا وقدرة ربي ما تكمل الفيديو. ننصحك كملوا للاخر، ما تكمل الفيديو الا ما انت تكون فاهم البارتي هذه تاع الجراف. الفيديو موجه لجماعه باكيكو تروازيميكو. نبداو مع بعض. Un groupe d'amis organise une randonnée dans les Alpes. On a représenté par le graphe ci-dessous les sommets B, C, D, F, T, N pour lesquels ils peuvent choisir de passer. Une arête entre deux sommets coïncide avec l'existence d'un chemin entre les deux sommets. هذا الجراف نتاعنا، هال B والC والD والT والN والF هما نسميوهم هذوما لي زالفابي هذوما نسميوهم لي سومي دي جراف. واضح؟ دي والسي هيك بيناتهم هالسيجمون هذا ولا هذه نسميوها الريت. مادام بيناتهم الريت دي والسي نقول عليهم دو سومي ادجاسون. واضح؟ باهي. بيتيتا ريكوبيي اي كومبليتي لي تابلو سويفونت. سومي ديغري دي سومي دي جراف. باهي نبداو. بون السومي هذه الاس نقصد بها السومي والدي نقصد بها ديجري. واضح؟ الاس نقصد بها السومي والدي نقصد بها ديجري. نبداو البي. بون البي الديجري نتاعها بون باش نفسرها لكم بالفلاق هذه بقى. شنو هي الديجري؟ معناتها نشوف البي ادجاسون قدام من السومي، ادجاسون للسي وللاف، معناتها هي اكستريميتي لهنا ولهنا دو فوا، معناتها قدام من خط خارج منها. Donc le degré de B c'est 2. C 1 2 3 4. Donc le degré de C c'est 4. D 1 2 3 4. Donc D 4. الF 1 2 3 4 5. شوف الF 1 2 3 4 5 معناتها هي adjacent à 5 sommets. واضح؟ خارج منها واحد وهذا الثاني وهذا الثالث وهذا الرابع وهذا الخامس. دونك الاف 5 الديجري متاعها 5. الان 1 2 3. دونك الان 3. التي تي 1 2 3 4. دونك التي 4. وهكا نكونوا عمرنا التابلو نتاعنا. باهي نتعداو للكيستيون اللي بعد. وهذا بيتيتا سومي و ديغري سي بون. جوستيفي كو لو جراف اي كونكس. باهي شني معناتها جراف كونكس؟ ديجا هذه شفتوها في الكور. ان جراف اي كونكس سي تو سي سومي peuvent être reliés entre eux par ou bien par au moins une chaîne. كونكس معناتها كي ناخذ نامبورت دو سومي كالكونك نجم نربط بيناتهم بشان. مثل كيف ناخذ البي والتي هيك نجم نمشي من البي للاف للتي، معناتها نجم نربط بيناتهم. نامبورت دو سومي كالكونك نجم تربط بيناتهم، معناتها il existe une chaîne تربط بيناتهم، معناتها peuvent être reliés par une chaîne au moins une chaîne. عقلي une chaîne من البي للان، من البي للاف، من الاف للان، من البي للاف، من الاف للتي، من التي للان. واضح؟ باش نعطيكم اكزامبل دان جراف ماهوش كونكس. بون هذايا جراف نون كونكس. علاه نون كونكس؟ خاطر من هوني لهوني ما نجمش نمشي. كيف هذوما لي سومي اهو، هذوما لي سومي. الجراف هذا ماهوش كونكس، من السومي هذه للسومي هذه ما نجمش انا هما باش نقص. مي هنا كلهم مربوطين في بعضهم. دونك كونكس معناتها en général un graphe est déconnexe si tous les sommets peuvent être reliés entre eux par moins une chaîne. واضح؟ باهي نكتب الجملة هذه.
Bon, ce graphe est connexe, petit b, ce graphe est connexe كما قلت لكم car tous les sommets tous les sommets tous les sommets peuvent être reliés être peuvent être reliés entre peuvent être reliés entre eux peuvent être reliés entre eux par au moins une chaîne. Bon, entre parenthèses au moins. واضح. bon يجيك كيستيون كي هاك الجرافيك كونكس تجاوبها تقول لي جرافيك كونكس car tous les sommets peuvent être reliés entre eux par moins une chaîne. Bon, on passe question numéro 2. Le groupe souhaite passer par le 6 sommets en passant une fois et une seule. une fois une seule باش نسطر لكم تحت. Une seule like. Une fois une seule par chaque chemin. démontrer معناتها هما يحبوا يتعدوا من les 6 sommets هذوما en passant une fois une seule par chaque chemin. معناتها باش نمشي هذوما الكل باش نتعدى عليهم دي تيل سورت كل واحدة نمشي عليها مرة. فهمت؟ معناتها ما نرجعش مرتين. دي تيل سورت نتعدى على السومي الكل. فهمتوني ولا؟ في شاك كرات معناتها تتعدى عليها مرة كهو معناتها ما ترجعش. مش مثال تمشي هكا مثال تمشي من السي هكا البي للاف وترجع لا une seule fois. باهي كي يجيني سؤال كي هكا فيه passant une fois une seule معناتها lié هذه معناتها lié à l'existence d'une chaîne eulérienne. واضح معناتها l'existence d'un parcours permettant au groupe de passer par les 6 sommets en passant une fois une seule par chaque chemin est lié à l'existence d'une chaîne eulérienne. اعرف راك باش تبين انه الجراف هذا عنده une seule admet باش تبين انه الجراف هذا admet une chaîne eulérienne. ونوريكم كيفاش تبين انه هو عنده chaîne eulérienne. نعاود لكم l'existence d'un parcours permettant au groupe de passant par les 6 sommets une fois une seule par chaque chemin est lié مربوط à l'existence d'une chaîne eulérienne. معناتها لازم تبين اللي هو عنده une chaîne eulérienne. هاي تنوريكم كيفاش تبين اللي هو عنده une chaîne eulérienne. ابقاو معايا. Bon, comme je l'ai dit, l'existence d'un parcours permettant au groupe de passer par les 6 sommets en passant une fois une seule par chaque chemin est lié à l'existence d'une chaîne eulérienne. Parce que je vais vous dire que le groupe possède une chaîne eulérienne. Tout d'abord, le graphe est connexe. Désolé. C'est bon. Il faut dire que G, le graphe G est connexe. Tout G est connexe, tous ces sommets du degré tous ces sommets sont des degrés pairs, sauf exactement deux sommets de degré impair, qui sont l'extrémité de la chaîne. G est connexe, tous ces sommets
تو سي سومي اشبيهم بريسك السومي متاع الكل 100 degrés بير. تو سي سومي 100 degrés بير. sauf deux sommets, sauf exactement deux sommets de degré impair, sauf deux sommets de degré impair. اللي هما نعطي اساميهم F et N qui sont l'extrémité de la chaîne. F et N. هل F و N هذوما هما l'extrémité de la chaîne. باش نعطيكم exemple d'un parcours ou bien exemple d'un trajet. Bon, قلنا ال F معناتها pour montrer que le groupe peut passer par les sommets, on passe une fois une seule par chaque chemin lié à l'existence d'une chaîne eulérienne. وهاني وريتكم كيفاش تبين انه الجراف جي admet une chaîne eulérienne. تقول G est connexe tous ces sommets sont de degré pair sauf deux sommets de degré impair F et N d'après le théorème de l'air. Désolé, d'après le théorème de l'air. J'ai admis une chaîne eulérienne. واضح. G possède une chaîne eulérienne. وبعد تجاوب donc le groupe peuvent passer etc. فهمت. admet une chaîne eulérienne. فيها برشا كتيب. ومن بعد تجاوب donc il existe un parcours permettant au groupe de passer par-dessus sommet en passant une fois une seule. معناتها الخدمة الكل هنا. فهمتوني ولا؟ تو باش نعطيكم exemple d'une chaîne. قلنا هل les deux sommets de degré impair هما l'extrémité اللي هي ال F وال N. باش نحاول نحطو لهنا. بون من ال F بار اكزومبل نخرج من ال F. باهي. من بعد ال F je préfère B. من بعد C. من بعد F. ريت مرة واحدة. بون نكتبهم باش ما نضيعش. C F. باهي يخمموا معايا. C F. هكا N T F. C F. بون N T F. باهي بعد ما عندي حتى حل كان نمشي للدي. دي دونك بعد سي ونهرب لهنا. دي سي. دي سي تي. ديزولي طويلة. تي دي ان. يعني تعديت عليهم الكل مرة واحدة. بون تي قلنا ونرجع هوني دي ان. هذا اكزامبل. اف بي سي اف ان تي اف دي سي تي دي ان. واضح. وهذا الاكزامبل اللي طلبوا مني. باهي نتعداو للكستيون اللي بعده. لي جروب souhaite associer chaque sommet à une couleur de sorte que les sommets reliés par un chemin n'ont pas la même couleur. باهي pour colorier un graphe بالطبيعة يلزم chaque deux sommets adjacents ne porte pas de même couleur. معناتها porte couleur différente.